ایک قدم جناب عباس حسین بادشاہ جی اجازت کھا بغیر گھر دے ازادارو جڑے گھر دے ٹوڑو نا یہ گھر میں آئے تلوار کھائیں سدائیں عباس جڑے گھر میں نکلو تو تلوار میان میں ہوندی اج عباس دی تلوار میان میں نہیں ننگی تلوار ہاتھ میں دس باہر ٹوڑو زینب عالیہ جی نظر پئی جی عباس رک جیوا ایدو قیامت جو منظر عباس نسی آئے ہو لیکن ادب ایترو تھا سردار زادی جو منو تھے جیس رک جیون تو وہ قدم جتے ہوئے اگتے عباس جو نبت زہرہ جے بھیڑے میں عباس رک جیو زینب عالیہ قریب آئی روئی چون لگی عباس بدایت صحیح خیر تائے تلوار ننگی جوڑن دو تھو ونجے روئی فرمان لگو سردار زادی خیر نائے جائیں باغ کے سفید کفن پارائے موکلیو ہوئی ان جو کفن لال بندی ہوتی مسلمانن 70 تیر تجھے باج جنازے میں پیوست کرے چھجائے سائن روئی فرمایا عباس تلوار جو کھنی تو ونجے مجھے باغ حسین جو حکم نہ سردار زادی ان جے حکم کھا بغیر آئے ہوں سائن فرمایو عباس تلوار مونکھے عباس تلوار مونکھے یار تمہاں کو دو بجالی زہرہ دعاؤں جے نتیجے میں عباس وردو حسنین جے حفاظت اللہ عباس تلوار زینب جے ہتھ میں دئی حضرت بری نگاہ تلوار کے ڈٹھو کمر دے ہتھ دئی موٹیو یہ حسین باز اگل دروازے کا اندر زہرہ دے ویڑے میں داخل دیو یہ جنازو رکھی زینب عالیہ کتے زینب بین قیامت نہیں کوئی ایڑو جنازو نہ ہوں دو جے کو نکری بیو ہو جے گھر کا دفن چڑھائی واپس گھر آئے ہو جے او تو جو غریب بھاں بیہر گھر موٹی آئے تھی عزادارو مولا حسین جنازو رکھو مولا حسین بیٹھو پرے تھی جی زینب تو جان تو جو بھاؤ حسن جان عزادارو سائن ڈٹھو بین سائن ڈٹھو باج میت کے جنازے کے ڈٹھیں تیر لگل ہے کفن جو کو اچھو پر آئے ہو وہ گاڑو بڑھے ہو آہستے آہستے تیر کٹھڑ شروع گیا زینب و کلثوم یار تمہاں کو تو پوچھا ماں سمجھا یہ تو حسین جو جگر ہو جائیں جناب علی اکبر جے سینے ماں برچی کڑی پر یہ حسین جی بھائی وار بین زینب شریکت الحسین جو یہ تیر باج جسم ماں کیے کڑی یہ زینب جانے یا حسن جانے یا حسین جانے عزادارو تیر کڑی رہی روندی بھی رہی کچھ تیر کڑی ہتھ تیرن ماں کڑی حسین جے قریب جی کدے ہیدا بوسو دی دے حسین کے کدے ہیدا بوسو دی دے جناب فضا سین روئی فرمائے دی او مجھے سردار زادی او تو جو زخمی بائی ہو آجے میں تیر لگل ہے تو بوسو حسین کے دی دے سین روئی فرمائے دی اما فضا حسن باب جو امیرہ حسین باب جو غریبہ او جنہ امیر باجو مجھے نانے جی امت ہی آل قیوات غریب حسین عزادارو ہی مسلمانن محبت گئی حسن سے انہاں کھا پو حسین جیسا رسول خدا فرمایو محبت کہو قرآن فرمایو محبت کہو مدینے میں رہنا نرے عزادارو کربلا پہتو کربلا میں کربلا تھی رہی سب سید دسندہ رہا سید زادوں سید کو سندہ رہا پوتا شام جو تا ایچے علم کی مجلس جنہیں شام پوتا اے رہائی جناب سید سکینہ جی شہادت کھنباد کرنے مولا سجاد روئی فرمایو اما قید ماں آزادی ملی رہائی ملی اما ہانے بدھائے کاندے ہلاؤ برستا تو ونجے تو کربلا بیو ونجے تو مدینے تو مجھے بابے جی بھائی بار بھینا تو کھا پوچھن تو چاہیا مدینے ہلاؤں یا کربلا سائن حسرت بری نگاہ ساں بیٹھے کے باکر پائے روئی چون لگی پٹھ وطن تو انن جو ہندوا جن جو کوئی رہندوا اسا جو وطن میں رہو گیرا نہ حسین رہو نہ عباس رہو نہ بار رہو نہ اکبر رہو نہ قاسم محمد رہو عزادارو سائن روئی فرمائے
سجاد ہلندا سے کربلا پیروں ماں بھا جو چیلم کندس پیروں ماں بھا تے جی بھرے نہ روئی سگیاں پیروں ماں بھا جو قبر تے اللہ جی بھرے روئی سگا ازادارو جی قافلو تیار تھے معاف کا جو ہے کو سید بیٹھو آئے سید بیٹھو جناب زینب سلام اللہ علیہ سجاد کی ایکڑو عجیب سوال کیوں سجاد پچھن یزید کھچو اساں کے بہاری ملے کہ بشیر مہاری ملے مولا سجاد حیرت مانی سی جس اماں تو کہ مہاری بشیر جی کیے خبر پئی تو کہاں تا ملک بھی پردو کندہ ہے اماں تا بشیر جی کیے سنانے بشیر جو پتو کیے پئی اللہ بشیر ہوئیو تا یزید جی سپاہ میں سائن روئی دی فرمائے سجاد پٹر جڑے صبح جو قید خانے دے دروازے دے دو اکیوں ہیٹ کندو برساں دروازے دے اچھی چوندو اے علی جی دی زینب کربلا میں بازا گد کسی ونے ہاں لیکن بازارن جا موڑ نہ دسے ہاں یزید جی دربار میں نچے ہاں سجاد ماں جانا تھی بشیر جے دل میں مجھے بے پردگی جو وڈو درد ہے مجھے پردے کے سمجھے تو ہی نہ کرے بشیر مہاری گل زادارو بشیر مہاری ملیو سب شے ملی مختصرا جناب سجاد علیہ السلام کے سائن فرمائے سجاد پہرے اتے حل جکا روز پوچھندی ہی کدے قید آزاد تھیلا کدے وطن ہلندا سے اماں جنے وطن ہلندا سے سکرا سا سمورا حوال کرے چوندی ماں چنگو جو نائی جے کربلا چیا مو اگر کیے جسے بابو کو سندو رہو ماں سندی رہم اے سکرا چنگو جو کربلا نائی جی اچھے آج مجھے کنن ماں تو رچنا ویا زادارو ان سائن قافلو آئے ان سائن جی قریب جناب سکینہ جی قریب جی آیا معاف کجو کدے کدے یار ذاکرن جو گالی دکھوئی کڑے ہوتی ہیں مجبورن پہنے کو سب سید اللہ تھا جناب رباب سلام اللہ علیہ کیت ذاکر چون تھا پان سواریتا سائن کیر آئے پر جنہیں سائن دی قبر دے نظر پیس جن ننڑو بار ماں کے لسے پرے کھانے سکایل ہو جائے ماں دے ڈھوڑے ننڑے بار وانگر جناب رباب دھیے جی قبر دے ڈھوڑی قبر کھچ بڑی پہ یہ باگر جی چون لگی سکینہ تو تحت قبر میں آرامیاں اللہ جانے اشا جو وقت کیے تو گزرے ازادارو جناب سجاد ماں کے پرچائیں دو رہے ہو جیئے جو تیئے جناب رباب ایک اوکھو کہڑو اتے کم کہو وہ کہڑو ننڑو رومال ہو جائے وہ کنڈی کھولی وہ گنڈڑی کھولے ان قبر جے متھا رکھی سجاد مولا روئی فرمایا اماں چھاپ گنڈڑی میں چھا ہوئی قبر تے چھا رکھی روئی فرمایا لگی سجاد جے کو لٹ مار واپس مال ملیو ان پھر لٹ ماں ملیل مال میں سکینہ جائی ننڑا در بھی آئے یہ رکھا دماغ سکینہ کربلا میں تو کہے لٹ جی ویا آج ملائن تجھے قبر دے رکھیوں دی جیئے جو تیئے ہی دکھیو قافلو پہتو کتھے کربلا کربلا جی سر زمین تے جنہیں پہتو اتے مجاورہ ہے جابر بن عبداللہ انصاری حضرت جابر رسول خدا جو وہ صحابیہ جن حضرت جابر علیہ السلام رسول خدا کے بھی نٹھو مولا علی و مرتضی کے بھی نٹھو مولا حسن مصطفیٰ کے بھی نٹھو مولا حسین کے بھی نٹھو وہ اترے دور جو معصومن جو صحابیہ ضعیف اتے پہتو وہ مجاورہ جنہیں قافلو ہی ڈٹھائیں انہیں کربلا جے حد کھان اگتے ونی انہیں قافلے کے روکے ہی سنجانے نتھو دن قافلے جو سردار سجاد
ज़ादारो कॾहिं कॾहिं मजबूरन ॾुखियूं शयूं पहिणियूं थियूं पवनि ही भरिसां अची ऐं चए थो ए काफ़िले जा सालार हिन नगरी जो हिकिड़ो बादशाह हुआ उन बादशाह जो हुकुम आहे जेको बि अचे प्यादल थी अचे सवार बणिजी न अचे सजाद मौला रोई फरमायो हिन नगरी जे बादशाह जो नालो छा आहे जाबिर बिन अब्दुल्ला अंसारी फरमायो हिन नगरी जे बादशाह जो नालो आहे अब्बास अब्बास जो हुकुम आहे जेको अचे प्यादल अचे सवार थी न अचे दादारो जॾहिं चई न अब्बास जो हुकुम आहे मुंहिंजे सजाद मौला फरमायो वरी नालो न खणंदे मां ॿीहर ॿुधा दादारो हुन ॿीहर चयो अब्बास टीहर चयो मौला सजाद चवंदो रहियो अब्बास अब्बास वरी चयो जाबिर बिन अब्दुल्ला अंसारी रोई चवण लॻो एॾो अब्बास सां प्यार थी अब्बास जे नाले जो शिकायल आहे सजाद रोई फरमायो अब्बास खां परे का पल न सरंदी पर अल्लाह जो निज़ाम आहे इन दीन खे ज़रूरत ही दादारो अब्बास लथो जॾहिं लथो साण ज़ैनब आई आहे सजाद पुट ज़ीन खां छो लथो आहे ज़मीन ते